شاهه گيلاني صاحب، ڊاڪٽر غلام حيدر سميجو صاحب، سردار شير خان سميجو صاحب، حاجي ولي سميجو صاحب ۽ ٻيا اسان سان گڏ آيل دوست ۽ جيڪو اسان جا ميزبان سڄڻ رائمو صاحب، ناٿو خان رائمو صاحب، فتح علي رائمو صاحب ۽ ڳوٺ ڇمي پار جا معزز واسيو، السلام عليڪم، نمستي، جيئي ڀٽو، سدا جيئي شهيد راڻي محترمه بينظير. يقينن اڄ هتي هن گڏجاڻي جو مقصد ته هن اليڪشن جي حوالي سان ئي آهي پر هن پاڪستان جي تاريخ ۾ سدائين اليڪشنون ٿينديون رهيون آهن ۽ پاڪستان جو ماڻهو پنهنجي ووٽ سان پنهنجا نمائندا چونڊيندو آهي پر اصل جيڪر ڏسجي ته وڏي طاقت ووٽ آهي جنهن سان پنهنجو ماڻهو مستقبل جو فيصلو ڪري ٿو. اسين نٿا دعويٰ ڪريون ته ڪو اسان هن ملڪ ۾ يا هن.